يوزن اسی ملکنا سیتنا سن عنوان چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بطوری موسی انسانیت نبی رحمت صلی اللہ علیہ وسلم من زلیب کوئی عجیب عجیب احسانات چی اصلی سی کائنات اس گمی اور کوئی احسان چی اہن یا امت اس پر پور انسانیت اس پر ایک عنوان اصلاح کرنے نسل لب اشیئی محترم فضیلت الشیخ ارشاد احمد آنترے المدینی حفظہ اللہ اجدی معدبا احترام علی من دعوت من تشریف اور یہ کرم ایک قرآن نستحق لب اشیئی ولی تفضل مشکورا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا وسیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا هادی له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين وقال الله تعالى ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب اللهم انصر الاسلام والمسلمين واذل الكفر والكافرين وأذل الشرك والمشركين وأذل اليهود والنصارى يا رب العالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا ربنا تقبل منا صيامنا وصلاتنا وركوعنا وسجودنا يا ذا الجلال والإكرام ربنا تقبل منا انك انت السميع العليم آغاز سندر تمام قسم حمد و ثنا بزرگی و برتری وحده لا شریک رب کائنات اسکن سزاوار یم وحده لا شریک رب کائنات اسری مسلمان از صبح پٹھے یت مسجد شریف سندر یت بینرس تحت پانون جمع کر اللہ تبارک و تعالی کرن تہن تہ رب کرن سون سمن تہ یت جائے پنہ دربار قبول صلی اللہ علیہ وسلم ہن پٹ یمو یت امت استام یہ دین اسلام واتنو حمد و ثنا تو درود و سلام پت میس موضوع دن آمت چھو سچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بطور محسن انسانیت انسانیت اس پر کوتا احسان چھو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام بروڈ کیس کرو یہ موضوع آغاز آج سانہ خاطر انتہائی زیادہ مسرت دو
آج سانہ خطر انتہی زیادہ خوشی ہند مقام کہ صبح ساڑھ دہ پٹن فرد اس یت مسجد شریف اندر چ تشریف فرما تم سن زیو صبح پٹ تالاگا وکنس تام درود و سلامو ستن تروتاز تکیاز کانفرنس ناوی آمت تھاون رحمتا للعالمین علیہ الصلاۃ والسلام. نبی اکرم و فرمو صلی اللہ علیہ وسلم کثرت سان جو میں پہ درود پارا آز میون ماہ مبارک کن یمن بابرکت ایامن مزن آز سمو کس یت موقع اندر اس ممکن چھ لیت لالوز گسا ممکن چھ سانی جے اوسا درود نیران کننا مگر آج سے ساری درود و سلام پرن صبح پٹے اللہ تعالیٰ کرن ساری سن درود پرن پنے دربار قبول ات پڑن اتان سن استاد محترم ذکر کور یمو یم عنوان اختیار چھ کرمت یمن اناوین پڑن چھ اکھ کانفرنس کرنے مطلو بوس صبح وچان محسن انسانیت پڑن ایک صاحبن کورمت تقریر چور گھنٹ چورن گھنٹن مزن تن ادراک گسن مکمل کے کوتا زیادہ احسان چھو یت امتس یت انسانیتس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد عربی علیہ الصلوۃ والسلام سے زندگی مبارکہ چھتر اسوہ حسن کہ جو رب چھو فرماون لقد کان فی رسول اللہ اسوہ حسنہ زندگی ہند کان شعب چھن سو زندگی ہند کان حصہ چھن سو یت شعبس اندر نہ احسان کر یت امتس یت انسانیتس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم احسان کر احسان کرن چھ عظیم ترین وصف یوں شخص اس مزن محسن آس یہ ساری کھت بوڑ بہترین انسان یس اس مزن احسان کرن وول آس تکاج احسان اس کیا دی انسان بدل روب چھ فرماون حل جزاء الاحسان الا الاحسان ام ورا کیا حقو اس بدل دی یم ساتن اس نظر چتراوا یس تی رب سن ناشکر گزار بنیو رب چھ تمس پنس عذاب اس اندر گرفت کراو لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید اگر انسان ات شکرس ات احسانس ناشکر گزاری رود کران امی شخص چھ رب فرماون چکری عذاب اس اندر گرفتار حضرت اللہ جل شانہ جل ذکرہ سانن اقاربن من سانن رشتہ دارن مزن کتیہ چھ اس پڑن احسان کران مگر توت واتن دنیا مزن روزن ول تحت احسانس یس یت انسانیت اس احسان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نیو تی بڑ مثال مول موج مول موج چھ بچس پڑن محسن یہ چھ بچس پڑن احسان کران یہ چھ بچس کھاناوان چاناوان ام سن لباس ام سن تعلیم امیک سوری بندوبست کرن مول تو موج مگر آت برعکس میں پور محسن انسانیت محسن انسانیت چھ مراد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں مول جس تعلیم اگر مول جت میں پشاک اگر مول جت میں تھوڑا کی کرن احسان مگر جس میں زندگی و نظام الاوقات یہ چھ مرتب کرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد عربی علیہ الصلوۃ والسلام چیس انی گٹی مس کڈمت نور اس کن من الظلمات الى النور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھو اس حرام و مز کڈمت حرام کام و مز کڈمت حلال چیزن امت شرک مز ان یم چھ بڑ احسان یت انسانیت اس یت امت اس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلند و بالا مقام عزت شرف منزلت رتب یم ساری چیز کے ربن یا چیز اس یت آیت اس مدن مزمر یل ربن فرمو پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام ورفعنا لك ذکر ورفعنا لك ذکر کچھ عظیم ترین سونی رحمت للعالمین علیہ الصلوۃ والسلام اس کی چھ خوش قسمت تکیازی یم امتک نبی چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یمس پیغمبر رحمتنا فرمان علیہ الصلوۃ والسلام ورفعنا لک ذکر بچوس دپان سون اذان چ ناقص سون بانگ پرن چ ناقص اگر نہ ذکر کرو بانگ مزر محمد رسول اللہ سون تکبیر پرن چ ناقص اگر نہ تکبیر اس مزن ذکر آسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کیا ونیا تم ساتن گورو شاید ترو ربن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یم ساتن زن احسان لاگو گزرا احسان چی کافی زیادہ بکتیا نکات ہک احسان اس متعلق ذکر کرت یت انسانیت اس یت یس نقط بہ ذکر کر اک اک ٹاپک چھو یہ مطلوب بنان اک اک ٹاپک چھو یہ بنان یل بہ احسان انسانیت ذکر کر پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام تیل چھ مے گوڈنک یہ ترن فکری کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سند مبوز گسن بروٹ اس یہ سوری انسانیت رضائلن تو غلط کامن مزن ملوث مگر یتھی مبعوث کر رب کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسانیت اس تو پرزناؤن انسانیت انسان اس درند صفت انسان اس برکامن مزن مبتلا مگر یتھی امس پر احسان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسانیت اس آئی انسانیت قدر مبوز گسن بروٹ کیا امت تم انسانیت حالت حقیر چو نظروس وچان اکس انسان ذلیل چو نظروس وچان اکس انسان مگر یہ احسان اگر یت امت اس گو سو گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آز وچو تو یت دورس مس یت دورس مزن چھ ساری ونان کہ اچھ تمام مخلوقات مزن اشرف المخلوقات یہ کم ذریعہ اشرف المخلوقات کیا چھ یت امت چھو زیادہ پہم شرف تکیز یہ میں امتک نبی چھو محمد رسول اللہ رب کائنات کو ارشاد فرمک ولقد کرمنا بنی آدم میں چھو آدم سندس اولاد اس عزت بخوشمت ما چھو پنن پان حقیر سمجھاو ما چھو پنن پان پست سمجھاو کن ساتن چھو اڑ ونام بچس نوتوا کن ساتن چھ اڑ ونان بچس ذلیل ایسے الفاظ ادا نہیں کرنے چاہیے تہ چھ اللہ تعالی عزت بخوشمت ات عزت اس کر قدر چھن ربن فضیلت دسمت ات فضیلت اس کر قدر گویا گوڈنک احسان اس فکری چھ تران کہ مبوز گس بروٹ اس امت یہ انسانیت رضائلن مزن مبتلا دویم اس فکری طور کہ محمد عربی علیہ الصلوۃ والسلام یت مسجد طاہری مزن چھ مستوراتن ہند خطر انتظار یم سان ماجو کور ہیر آسن بوزا یمن سان ماجن کورن تو چھ احسان کورمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر ماجن کورن ہن ذکر گس تیل چھس یہ تران فکری کہ دوری جاہلیت مزن اس تو مستوراتن کا ویلیو کیا سو چاہے وراثت کس معاملس مز ٲسن سو چاہے سلوک کس معاملس مز ٲسن عبداللہ ابن عباسن کور ذکر رضی اللہ عنہما فرمو کہ یہ مستورات اس دوری جہلیت اس بمن ایمان زندہ درگور کر کور اس زندہ درگور ایمان کر مگر یتھی مبوس کو ربن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس کور ہود مقام کور بیان پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام فرموک من عال جاریتین یس دون کورن پرورش کر یس دون کورن صحیح تربیت کر یس دون کورن بہترین تربیت کر جاء يوم القيامة انا وهو كهاتين وشبك بين اصابعه محمد رسول الله صلى الله عليه وسلم فرمو يس دون کورن دون مولاس تمام کور مالن کرن پرد پوشی پروردگار تمام کور مالن کرن حفاظت رب کائنات فرمو کہ يس دون کورن صحیح تربیت کرو قیامت کی دعا سو سطب یت پوٹ ز انگشت مبارک رلائی محمد رسول اللہ اگر امس کور مقام دیت اگر امس کور احسان کر سچس بس محسن انسانیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوسس مسجد طاہری یوان نبرکن سمکھو مے کستامت پنن صاحب دوبن مے چھ اللہ تعالی ترے کور دسمس ترے کور چھ نہ ربن دسمس ترن وای کور چھس بے ما جنت زینک ذریعہ دتاونس ربن مگر آزمائش من چھ ترومت ربن ترن وائ سائکیٹک پیشنٹ پا
پکان پکان کورین چکر یہ مول یم سات کورین ہند چکر وچان امس یمس کور مقام دچیو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام صاحب سند خطر کرو دعا ربا ام سن ترنونی کورین کر شفا کامل عطا شفا عاجلہ کرو عطا یس یم جماعت مز یمس یس بچی بیمار نچو بیمار ربا تمن بخ شفا گویا امن مستوراتن دت مقام عزت مرتب محمد رسول اللہ ون کت کردار گھر سان کورین آس ون کت کردار گھر سان ماجن آس ون کس کردار گھر سان مستوراتن آس وراثت یوت ذکر یہ کورین اس نا دوری جہلیت مزن وراثت دیوان کی مگر یتھی قرآن مجید آو نازل کرنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب فرماون للرجال نصیب مما ترک الوالدان والاقربون وللنساء نصیب مما ترک الوالدان والاقربون مردن تی دیو وراثت کور م کریو محروم کی مستورات م کریو محروم کی مستوراتن تی دیو وراثت یہ تہد مول تے رشتہ دار پانس پکن تراون مما قل منه او کثر نصیبا مفروضا گویا بڑ بار احسان چھ انسانیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیاکھ احسان سو گو کہ پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام کر تفریق تو تمیز کر تمو ختم یم دیوار کر تمو ختم اونچ نیچ کر ختم اعلی ادنا کر ختم امیر غریب کر ختم فرموک صفس مزن گوڈنکس گسنے امیر یوتن آسن کے بلکہ اگر غریب تھی گوڈنی کے صفس مزن لبی جائے امی چو حق فرض یم ساری دیوار کر ختم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل فرموک یا ایوہ الناس اے دنیا اس مزن پنن شہر نین والو اے دنیا اس مزن پنن زندگی گزارن والو فرموک الا ان ربکم واحد تو ہند رب چو اخ تو ہند رب اخ و ان اباکم واحد تو ہند مول چو اخ لا فضل لعربي على عجمي كنسي عربية فضيلة عجمي اسبر ولا عجمي على عربي كنسي عجمية فضيلة عربي اسبر إلا بالتقوى ها فضيلة هيك ست عجمي كس عربس عربي كس عجمي كس سقوم كي يل مسلمان متقيا يل ربنا فرمو إن أكرمكم عند الله أتقاكم یت سر سے جماعت دین تقوا رب کائنات سر سے جماعت بنائیں متقی محمد سر سے جماعت بنائیں متقی رب ذوالجلال انسانیت کوتا احسان کر پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام محترم سون ڈاکٹر مبشر صاحب ذکر کرن مکارم اخلاق یہ چھنا احسان یہ چھنا یت انسانیت احسان یت چھ پی اکس عالم سن ٹاپک اکھ اکس سدن ایسوسیٹ محترم ڈاکٹر صاحبن کور ذکر کہ مکارم اخلاق یہ یت انسانیت احسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم توازو تو ان کی سر یہ بڑ احسان خلوص تو للہیت یہ بڑ احسان حلم تو بردبار یہ بڑ احسان زہد تو تقوا یہ بڑ احسان بلند حوصلگی یہ بڑ احسان ضمیرچ بیداری یہ بڑ احسان یمن تمام احسانن عدل و انصاف رب سن طلب کرن شوق یم ساری احسان دیت یت انسانیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت معاملہ اندر وچو کہ قائد اس امس پیغمبر سند علیہ الصلوۃ والسلام قائد اس یہ یل جنگس مزا نیران اس پنن صحابہ کرام اس فرماون یت نمستورات نقصان واتن یا سبحان اللہ یت رحمت للعالمین پیغمبر کمس امت یزبے علیہ الصلوۃ والسلام فرماون یتنے مستوراتن تکلیف واتنو یتنے بچن تکلیف واتنو یتنے بزرگن تکلیف واتنو اگر جنگس مزن تو یم لگن یتنے یمن کنی عضو وستو تکلیف واتنو یتنے یوند عضو تو تان بیدار نچ کوشش کریو یہ چھو سوری احسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آزادی اوز دیوان پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام تو ایسو اکثر بوزمت صحابی اخ یس گورنر اس پنے وقت اسلام ان بروٹ اس گورنر یمس گورنر ناو چ سمامہ بن اثال رضی اللہ تعالی عن یم ساتن سری یسوس لشکر سوس پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام یہ صحابین جماعت یہ گورنر رتنس مزن گسن کامیاب حدیث راوی شو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ صحیح بخاری اسمس دبر یم ساتن مسجد مز انوخ ون چھن ام کلمہ پورمت کیا
ونچن ام کلمہ پورمت کی گویا ضرورت کے وقت اگر غیر مسلم مسجد مزن آج ام سیتن چی فکر تان تیل چون کان پروا تکاز غیر مسلم اس مسجد نس دیوار اس گنڈت یلی سمامہ بن اسال اندر چونخ رضی اللہ تعالی عنہ تکاز اس پرو سری رضی اللہ تعالی عنہ یچ صحابی رسول علیہ الصلوۃ والسلام احسان وش کیا چھو یت امتس محسن انسانیت کت پڑن چھ پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام سمام آو اندر سان یم ساتن یہ دیوار اس ات پلرس گن آو پیغمبر رحمت گئی نزدیک امس علیہ الصلوۃ والسلام تمنس ما عندک یا سمامہ ما عندک یا سمامہ سمامہ چھ کیا وانا چھ کیا وانا سمامہ اندیو جواب دنس یا محمد تاکہ وصل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمنس یا محمد اگر تو ویسیو ان تن ان تن اگر تو میں یالو ترایو تو ترایو نت اگر تو میں عذاب چھو جن تو دیو عذاب وان اگر تو پوس مگان چھوس بچوس بچوس پوس دن خطر تے تایا اگر تو میں یالو ترایو دو مکلو یہ میں کلام انس دو میں دو تے گئی کلام ما اندک یا سماما وان سے کیا چھک بنا سماما برابر چھ یہ میں کلام کرن سماما یہ مکال کرن یم ساتن ترین دعا پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام صحابہ کرام فرمو یمو صحابہ یہ کامیابی حاصل کر گورنر رتخ نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم صحابہ کرام یزن سماما تو گنڈ چون تھوم یہ ترے ون تے ون یا لے یہ کامیابی مگر تو تے گورن پڑن محسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گورن پڑن کرو کیسا وہ یم ساتن سماما بن اسال یل آو تراؤن ونچی مسجد مزا نبری نیران کہ قدم ہی کڑ سماما بن اسال رضی اللہ تعالی عنہ واپس پیور حضرت سماما رضی اللہ تعالی عنہ پیغمبر رحمتن پہ نظر علیہ الصلوۃ والسلام تم نے سماما واپس کیا جاک میں سے یل تروخ سے میں آزاد کرمک سے کیا پھورک واپس سماما چو جواب دیوان اور واپس تکیاز یہ گشت ہون یاد یمس رب ہدایت دی تمی چون گمراہ کران کا یمس رب ون گمراہ کر تمی چون ہدایت دن وول دکا یل سماما واپس پھور رضی اللہ تعالی عنہ پیغمبر رحمت فرمو صلی اللہ علیہ وسلم سماما واپس کیاز سماما چو یور پر اشہد ان لا الہ الا اللہ و اشہد انک رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوئے چوز دیوان کہن تے چن معبود برحق سوائے اللہ بے چوز میں گوائی دیوان بے شک چھوٹی اللہ تعالیٰ سند رسول یہ کلم پرن پتن چھو سمامہ بن اسال کران ذکر دمنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی بوئی جہلیت کس دور اس مزن اوسس تیو تو روئی اوس نے میں کسن خران یوتا میں تہند روئی خران اس یا رسول اللہ اوسس دمنس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیوتا بدترین شہر چھن میں کہنی اس میں باسا یوتا میں یہ شہر روز باسا مگر یوتی ربنی میں ہدایت دیو یہ گو اسلام اس مزن داخل مسلو چو سمام اس کر احسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لیس محسن انسانیت تعلق بچو اتانی اس قائدان صلاحیت کرن ذکر محترم ظہور صاحب تیمون تات مزن عدل و انصاف یہ عدل و انصاف کیم دیت امت اس یا عدل و انصاف تعلیم کم دیت انسانیت اس حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عدل و انصاف تعلیم دیت پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام کیا فرمو غور سان بوزو توجہ سان بوزو صحیح بخاری کتاب احادیث الانبیاء سمجھن چو حدیث محمد عربی علیہ الصلوۃ والسلام فرمو فرمو انما اهلك الذين قبلكم انهم كانوا اذا سرق فيهم الشريف تركوه برٹ میں دور اس مزن یم تای برونٹ اس یل تمن مزن کان زٹھن مزن کان چور کران اس تم اس تم اس یلا اتراوال و اذا سرق فيهم الضعيف اقاموا عليه الحد یل بو تا دور اس مزن کان کمزور تے غریب و چور کران تم اس سم حد کران قائم پیغمبر رحمتن فرمو علیہ الصلوۃ والسلام فرمو ولو ان فاطمه بنت محمد سرقت لقطعت يدها اگر پیغمبر رحمت سوز کور کرے ہا چور تم سے سٹھا ات محمد رسول اللہ یہ چو عدل و انصاف از مزن محسن پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام حفاظت حقوق ات مزن کر کیسا
حقوق پاسداری تعلیم دس پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام مالیاتی نظام تہ سمول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سود کھن وول سود دن وول سود لکھن وول یمن تمام کر لانت پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام فرمو کہ برابر گناہس مزنس رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو المسلم من سلم المسلمون من لسانه ویده امن کت پڑن قائم گسا گرس مزن امن ضرورت کت پڑن گس قائم سوسائٹی مزن امن ضرورت کت پڑن گس قائم نبی رحمتو کر احسان انسانیت فرمو المسلم من سلم المسلمون من لسانه ویده مسلمان گو سوئی یمس مسلمان سن ات سیتن تو جی سوئی بیاخ مسلمان محفوظ آس بیاخ مسلمان محفوظ آس امن چھ یہ بڑ بار گارنٹی اور تھے پٹھن یت چھو گور یم نے اسلام اس مزن داخل ہس گورو کر ذکر گورو کر اعتراف کہ اگر یت انسانیت اس محسن کان چھ سو چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت چھو جارج بدنور شاہ سوچو لیکان اگر حکومت دنی ہا پیغمبر کریم علیہ الصلوۃ والسلام نت حقیقت اسندر گچا دنیا مسرت مزن تبدیل تو خوشین مزن تبدیل یہ کر گورو اعتراف اقتصادی بحران آت مزن تے چھ محسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت مزن کر احساس اقتصادی بحران کر دور پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام یلتمو فرمو فرمو ذخیرہ اندازی جون کرا مال جون جمع تھاوان یمن تمام تجارت احکام کر یت انسانیت ذکر پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام یہ بڑ بار احسان یل انسان نظر تراوان سو گو مقصد تخلیق انسان انسان کی تخلیق مقصد کیا اس یہ احسان یت انسانیت یل ربن فرمو وما خلقت الجن والانس الا لیعبدون آداب گفتگو آداب گفتگو ات پڑن تی وچ کوتا تعلیم دس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق انس تکمیل اچ بڑ بار احسان انما بعثت لأتمم مکارم الاخلاق امی موجب آئی مبوس کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاکہ اخلاق انس تکمیل سب اثر نی پڑن چ اوید سبدان اثر نی پڑن چ ذمہ داری سبدان اگر محسن انسانیت اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیل چھ اس مزن بڑ بار تیل محسن سوئی اس مزن تیل چھ احسان کرن وول سوئی یس برابر تک نقش قدم اس پڑن پک یس تعلیم یس تربیت پیغمبر رحمت علیہ الصلوۃ والسلام جس یہ چھ کانفرنس رحمت للعالمین میں ان ابتدا سی مز پرات اکس علم سن ٹاپک چھ بیس علم سن اس ٹاپک سکن ایسوسیٹ رنیت اس کرو آج زانج کوشش اس کرو آج پرزناونج کوشش اس کرو آج معرفت حاصل کرنج کوشش جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخوت اس اگر فروغ میلاو اگر بائی چار اس فروغ میلاو اگر حسد بغض سن اگر کین عداوت سج اگر انتشار فساد لڑائی سج تات متعلق تیچو احسان تلیت انسانیت اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سن کرو اس دعا اللہ تعالیٰ دین اس پرت وقت پرت حال اس مز امسی رحمت للعالمین علیہ الصلوۃ والسلام سن اتباع کرنو توفیق جمعیت اہل حدیث جموں کشمیر منہجی چھ یہ جمعیت اہل حدیث جموں کشمیر تعلیم چھ یہ کہ یلی یخ تیز اصول یاد اک رب سن فرما برداری بے کر جی فرما برداری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم ہر بن یت کانفرنس مزن شریک سان ماجن کورن مزن چھ شریک اس کرو پن پان تبدیل کرنے